بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے ماہ رمضان المبارک ءِ 27می موضوع انت اور مئے مرچیگیں موضوع انچو کہ شما سرپدے گوں وتی گوستگیں موضوع گوما تعلق داریت۔ گوستگیں موضوع تہا ما ذکر کتگا لہتے اسباب، آ اسباب والعیاذ باللہ انسان ءَ دوزہ ءَ داخل کننت و انسان ابدی آباد دوزہ ءَ چہ پد در نئیت۔ و مرچی انشاءاللہ ما لہتے اسباب ذکر کنیں، انگہ یک انسانے اشاں اختیار بکنت و اشان سرا عمل بکنت تو آ مستحق بی کہ آ دوزہ ءِ تہا داخل کنگ بہ بی والعیاذ باللہ۔ بلے وہدے کہ اے دوزہ ءَ داخل کنگ بی، اے ابدی آباد دوزہ ءِ تہا نہ بی۔ اے ہنچیں گناہ مرچی ما اشاں ذکر کنیں، اے انسان ءَ چہ دائرہ اسلام ءَ، دائرہ ایمان ءَ چہ نہ کشنت۔ تو بہرحال اے موضوع تہا مرچی ما 12 سبب کہ انا 12 ہنچیں گناہ ذکر کنیں، انگہ انسان ہمے گناہ بکنت، گڑا مستحق بی کہ آ والعیاذ باللہ دوزہ ءَ داخل کنگ بہ بی۔ اشانی تہا اولی سبب و اولی گناہ ہمشیں کہ عقوق الوالدین، مات پتانی نافرمانی۔ حالانکہ واجب ہمش انت کہ انسان وتی مات پتانی فرمانبردار بہ بی، آیانی گوما احسان بکنت، آیانی گوما گوں نرمی ءَ، گوں شری ءَ، گوں وشی ءَ پیش بہ، آیانی گوما شریں اندازے ءَ پیش بہ، آیانی گوما نرمیں گپ بجنت، وتارا بالکل دیر بداریت کہ آیانا والعیاذ باللہ آیانی سرا کوکار بکنت یا کہ آیانا داو بد بدنت۔ تو اصل واجب ہمش انت و آیانی واسطہ دعا بلوٹیت، چونکہ رب العالمین تو قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔ تو اے آیت کریمہ ءِ تہا رب العالمین سبحانہ و تعالی ہمے چیز ءَ ذکر کنگا انت کہ انسان باید انت وتی مات پتانی فرمانبردار بہ بی۔ خاص کر انگہ تئی مات پت منی عزیز انگہ اتکاں پیری ءَ و کماشی ءَ سر بیتاں، ادا نی تو گیشتر آیانی گوما احسان گوما پیش بیا، پرچا کہ اے انی عاجز انت و تئی بے حد ءَ سک محتاج انت۔ تو اشیا باید انسان بے بیحال مکن کہ تو کسان بیتگے، چی پیما تئی مات پتاں تئی حیالداری کتگ۔ نی وہدے کہ تو مزن بیتے و آ عاجز بیتاں، نی تئی سرا واجب ہمش انت کہ تو آیانی حیالداری ءَ بکن۔ پرچا انگہ یک انسان وتی مات پتانی نافرمان بہ بی، آیانی نافرمانی بکن، تو خاص کر انگہ وہدے کہ آیانی عمر مزن بی مات پتانی، تو اشی متعلقہ بازیں وعیدے اتکا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا انشاءاللہ حدیث دیما کاینت۔ و ہمے وڑا رب العالمین سبحانہ وتعالی اے آیت کریمہ تہا ذکر کو کہ تو اف تک گوشت نہ کنے وتی مات پتانا۔ اے لفظ اف نہیں، اے یک کسانیں لفظ، انسان اشیا ہم باید استعمال مکن وتی مات پتانی گوما۔ وہدے کہ وتی مات پتانی گوما خبر کنے، اے لفظ ہم استعمال مکن۔ حالانکہ یک سکیں کسانیں لفظ، لہتے علماء کرام گوشنت انگہ اے لفظ اف چہ انگہ دگہ کستریں لفظ بیتیں تو رب العالمین سبحانہ وتعالی تو قرآن پاک تہا ذکر کتگا۔ و ہمے وڑا انگہ تو وتی مات پتانی گوما چوشیں انگہ الفاظ استعمال نہ کنے، اشی معنی اے نہ انت کہ انگہ تو چوشیں الفاظ استعمال نہ کنے تو دگہ الفاظ استعمال کنے، بحیث کہ تو آیانی سرا والعیاذ باللہ کوکار بکنے، لیکن تو آیانا داو بد بدیے، اے جائز نہ انت، حرام انت۔ بلکہ رب العالمین سبحانہ وتعالی چی ارشاد فرمائیت؟ وقل لهما قولا كريما۔ اے زاو بد، کوکار، اے سلوت و اے جاک، اشاں انسان بے استعمال نہ کن۔ و تو ہمے چیزا خالی وتی خیال تہا بیار، انسان ہمے چیزا بسوچ کہ تو مرچی ہمائیں سرا والعیاذ باللہ کوکار کنگائے کہ ترا خبر ہمائیں سکارینتا۔ آیا انسانی اشیا احسان یکے گوشت کن؟ ترا انگا یکے یک چیزے سوج بداں مرچی، فرضاً مثالے، ترا یک انسانی یک چیزے سوج بداں، تو باندا پدا ہمے انسان ترا کوکارے کنے یا کہ تو ہمے انسان گوما باند روچ تو مڑے، انا، چی واسطہ کہ اشیا ترا یک چیزے سوج دا۔ تو اے چوناچہ یک کسانیں مثالیا، بہرحال مات پتانی حق عزیزان محترم یک سکیں بلائیں حقے۔ باید انت کہ انسان اشان تہا کوتاہی سستی مکن۔ تئی مات پت انگا ہست و حیات، اشان غنیمت بسم و اشانی فرمانبردار بہ بی۔ ادا رب العالمین سبحانہ وتعالی ذکر کو کہ اشانی واسطہ دعا، وقل رب ارحمهما كما ربياني صغيرا، کہ یا رب العالمین اشان سر رحم بکن، اشانا من یک شریں تربیت دا وہدے کہ من کسان تاں۔ تو واجب ہمش انسان سرا۔ انگا یک انسانے وتی مات پتانی نافرمان بہ بی، اے رب العالمین نی حکم دا وتی قرآن پاک تہا، نی پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث واننگا یک انسانے وتی مات پتانی نافرمان بی تو گوش بدار وعیدا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنے، چونکہ مسند الامام احمد، سنن نسائی شریف حدیث انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ سے قسم مردم جنت داخل کنگ نہ بنت، اللہ سبحانہ وتعالی اشان سر جنت حرام کتگ۔ اولی مدمن الخمر، ہما کہ صحب و بیگاہ شراب وارت، توبہ نہ کنت، مسلسل آئی وتی شراب ہمے دستا انت، دائم آئی شراب وتی دستا انت و دائم شراب وارت۔ دومی قسم والعاق لوالدیہ، شاہد ہمشیں کہ انگا انسان وتی مات پتانی نافرمان بہ بی، تو ستم تو بگو کہ تو نفلی روچگ دارے، تو صدقہ و خیرات اللہ راہ خرچ کنے، تو حج و عمرہ کتگ، تو پنچ وقت نمازی ئے، تو تہجد گزاری ئے، تو قسم قسم خیرات کنگا ئے، تو چات جتگ و مسیت بستگ، اے تئی دردا نہ وراں جب تک تو چی وتی مات پتانی فرمانبردار نہ بے۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اے قسم مردم ہم جنت داخل کنگ نہ با، ہما کہ وتی مات پتانی نافرمان انت۔ و سیمی قسم، والدیوث الذی یقر الخبث فی اہلہ، ہما انسان کہ آئی تہا غیرت نے، آ وتی گونڈواں گندیت، وتی چک و اولاداں گندیت، وتی جنیناں گندیت کہ آ یک ہنچیں سلیں راہی سرا انت و خرابی کنگا انت، آیاں منع نہ کنت۔ ایشی عربی تہا گوشنتی الدیوث۔ حدیث الفاظ ہیں الدیوث۔ تو اے کہ اشتہا غیرت نے انسانے گا، اے انسان کہ راضی انت والعیاذ باللہ کہ اشی چک و اولاد و اشی جنین خرابیں و سلیں راہا برونت و سلکاری بکننت، ایشی سرا ہم جنت حرام انت، اے ہم جنت داخل کنگ نہ بیت۔ تو اے چنانچہ اولی گناہ، اے اولی سبب۔ دومی سبب، انگا یک انسانے صلہ رحمی مکنت، چہ صلہ رحمی چہ وترا دیر بداریت۔ انچو کہ صحیح بخاری سے مسلم حدیث تا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، چی جنت تہا آ انسان داخل نہ بی کہ آ صلہ رحمی نہ کنت۔ و افسوس انت، مرچی بازیں مسلمانی چہ اے چیزا چہ غافل انت، وتی مات پتانی گوما صلہ رحمی نہ کنت، وتی گوہار، وتی برات، وتی ناکو، تری، تریزتک و ناکوزتک، گوارزتک و برازتک، اے درستی یل داتگاں، اشانی گوما صلہ رحمی نہ کن۔ لازم نہ درست بیت کن اشانی، اشانتا بلکہ یکے دو یل داتگاں، اشانی گوما صلہ رحمی نہ کن۔ حجت چی ایشی ء؟ سبب انگا پیش کن، علت پیش کن۔ گوشی اے منی گوما صلہ رحمی نہ کناں، من چی واسطہ اشانی گوما صلہ رحمی بکناں؟ عزیزان محترم، اے یک حجتے نہ انت۔ و دگہ لہتے مردم ہم مکائیں نیش نیمگا۔ دگہ لہتے مردم گوشی ایشی ء منی یک حقے زرتا، من ایشی دیگا نہ انت۔ تئی انگا ایشی یک حقے زرتا، وتی حقا انگا تو پگپت کنے برو پچی گر، انگا پگپت نہ کنے برو قاضی کرا، بل تی حقا پگری، لیکن صلہ رحمی یل مدے۔ صلہ رحمی یل دے تو دنیا تہا بلکہ اے چیزا گوازینے، لیکن تی آخرت تہا وتی برباد مکن۔ وتارا چہ جنت چہ محروم مکن انسان۔ مگو آ غلطانے، آ میاریگے نہ، انگا آ میاریگے تو برو، برو لیکن وتارا چہ جنت چہ محروم مکن۔ اے دنیا ہر یکے مئے تہا زان، اے دنیا چار پنچ روچ دنیا انت، اے دنیا وفا نے، لیکن مئے اصل زندگی کہ آخرت و جنت ما آئی انگا تباہ و برباد بکنیں، ما وتارا چہ جنت چہ محروم بکنیں، گڑا بزاں کہ مارا چہ مستر محروم پد نے۔ تو شاہد ہمشیں کہ لہتے مردم گوشی کہ ما صلہ رحمی کنگا نہ فلانی گوما، حالانکہ نزدیکیں سیاد دوست عزیز وارث ایشی ہے، شی ما چہ گوما صلہ رحمی نہ کنگا، پرچا کہ اے گوما صلہ رحمی نہ کن۔ تو اے یک ہنچیں حجتے کہ قابل قبول نہ انت۔ پرچا کہ انگا تو ہمائی گوما صلہ رحمی بکنے کہ آ گو تو صلہ رحمی کن، اشیا عربی تہا حدیث الفاظ تہا اتکا کہ اشیا مکافأہ گوشاں، مکافأہ۔ اشی معنی ہمشی کہ آ صلہ رحمی کنگا تو ہم کنگا ہے۔ اے یک قسمے صلہ رحمی اشتا ہچ شک نہیں، لیکن آ اصل صلہ رحمی کجام ہے؟ تو گوش دار، پیغمبر صلی اللہ علیہ وسلم صحیح بخاری حدیث تہا چی ارشاد فرمائیں؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، چی صلہ رحمی آ نہ انت کہ تو وتی سیادانی گوما، دوست و عزیز وارثانی گوما صلہ رحمی کنے تو آ تی گوما صلہ رحمی کنا، نہ، بلکہ اصل صلہ رحمی ہمشیں کہ یک انسانے رو صلہ رحمی کنت وتی سیادی گوما، وتی دوست عزیز وارثی گوما، اور آ آئی گوما صلہ رحمی کنگا نہ انت، آیاں یل داتا، بلے اے دیما کنزی تو رو آئی گوما صلہ رحمی کن۔ تو بہرحال اے دنیا ء ہر یکے زانت، مردمانی درمیان ء مسئلہ مسائل پیش کے، برے برے انسان زہر ہم بنت، لیکن اے وڑا مہ بی منی عزیز کہ تو یکے گوما زہر بیتے تو پدا نی انتظار کنے کہ آ بے۔ نہ، تو شتر بی چاہیے، تو برو آئی کرا۔ بلے افسوس ہے ما اے چیزاں بے نہ سوچیں، ما بس ہمیں ضد وتی داشتا کہ آ فلانی غلطانے، ما نرو آئی کرا بے۔ بلے ما اے چیزا چہ غافل انت کہ باند روچا ما یک جنتے ہا۔ پدا والعیاذ باللہ جنت انسان سرا حرام بی۔ تو اے مستری مصیبت و ہمشیں۔ و ہمیں وڑا دگہ حدیث تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائے، صحیح مسلم گا، یک صحابی جلیل اتک اللہ رسول صلی اللہ علیہ وسلم گورا گوشتی، یا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، منا لہتی سیاد وارث ہا۔ گوش دارے، اے یک عظیم حدیثے وتی باب تہا۔ گوشتی، یا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، منا لہتی سیاد وارث ہا، ما رواں آئینی گورا، ما رواں صلہ رحمیا، بلے آ گوما صلہ رحمی نہ کنا۔ ما رواں آئینی کرا نندا، منا مان نیارا، منا صاحب نہ کنا۔ ما آئینی گوما احسان گوما پیش کایاں، آ منی گوما احسان نہ کنا۔ ما انگا آئینی گوما شریں اندازی پیش بیایاں، آ منا زاہ و بد دیاں۔ ما آئینی واسطہ خیر لوٹاں، لیکن آ پر منی واسطہ شر لوٹگایاں، آ پر منی واسطہ خیر نہ لوٹاں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، انگا تو واقعی ہمیں وڑا راست گوشگائے، تئی مسئلہ ہمیں وڑا انت، گڑا اشی معنی زانے چی انت؟ اشی معنی ہمشی انت کہ گویا کہ تو گرمیں ریک زیرگائے، پدا ہمیں گرمیں ریکاں بزاں کہ تو آئینی دپان تہا ریچگائے، آئینی دپان تہا تو ہمیں ریکاں بزاں مان کنگائے۔ اور وہدے کہ تو ہمیں راہ آئے، تو ہمیں کشکائے، گڑا بزاں کہ اللہ توفیق تئی گوما انت سبحانہ و تعالی، مدام تو اے راہ گپتگ۔ بشرطے کہ ترا اے راہ وتی یل دیگی نہ انت۔ بلے تئی گوما صلہ رحمی نہ کنگا، لیکن تو بکا، بیت کن، اشتا ہچ شک نے، دنیا شما دوستاں دنیا دیتگ، انسان پدا بیچارہ یک ہنچیں درجہ ء رسی، ہنچیں حالتی ء رسی، پدا رجوع کن، پدا واپسی ء کہ پدا منیت کہ واقعی ما میاری بیتگاں، ما خطاکار بیتگاں، ما بایدیں بیاتکیناں۔ تو انسان بایدیں اے چیزا چی غافل مہ بی۔ صلہ رحمی وتی جاگہا یک سکے اہمیں موضوع ہے، اہمیں مسئلہ ہے۔ تو مردم باید اشتہا کوتاہی و سستی مہ کنا۔ بہرحال دومی سبب ہمیشہ۔ سیمی سبب کہ انسان انگا اشترا عمل بکنت، گناہ بکنت تو آ والعیاذ باللہ دوزہ تہا داخل کنگ بی۔ سود ورگ، چونکہ رب العالمین تو قرآن پاک تہا ارشاد فرمائنی سود متعلقہ، یا ایھا الذین آمنوا لا تأکلوا الربا اضعافا مضاعفہ۔ واتقوا الله لعلكم تفلحون، واتقوا النار التي أعدت للكافرين، وأطيعوا الله والرسول لعلكم ترحمون۔ تو سود ءِ ورگ عزیزان محترم و جاگہ یک بلاہیں کبیرہیں گناہے۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم صحیح بخاری حدیث تہا لہتے کبیرہیں گناہانی ذکر کو، گوشتے کہ اے گناہاں چہ پہریز بکنے و ترا دیر بدارے۔ ہمے کبیرہیں گناہاں تہا پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم سود ءِ ذکر کو۔ تو بزاں کہ سود یک بلاہیں کبیرہیں گناہے۔ اگر انسان اے گناہ ارتکاب بکنت و سود بوا، آ وترا والعیاذ باللہ دوزہ ءِ مستحق کنگا انت۔ تو اے چنانچہ سیمی سببا۔ چارمی سبب و چارمی گناہ، انگا انسان اشی ارتکاب بکنت تو انسان والعیاذ باللہ دوزہ داخل کنگ بی۔ انگا یک انسانے یتیمانی مالا بوارت، آئینی گوما لیب بکنت ہمے یتیمانی زرانی گوما۔ اور یتیمانی تہا چنانچہ دوئیں داخل بنت، سواء یتیم بیچارہ مردین چکے نہ جنین چکے۔ اور یتیم کیا گوشگ بی؟ یتیم اشیا ما بازیں مردمے چیزا نہ زاننت، افسوس انت۔ یتیم ہما انسان گوشگ بی کہ آ انسان بالغ نہ انت اور آئی پت وفات بی۔ اشیا انت یتیم۔ یتیم ہما انت کہ آ یک انسان بالغ نہ انت، سواء مردین چکے کہ نہ جنین چکے، آئی پت وہدے کہ وفات بی، اشیا انت یتیم۔ تو ہر یک انسان اے یتیمانی مالانا بوارت، اشانی گوما لیب بکنت و اشانا اے زرا مدنت، اشانی زرانا دگہ جاگے استعمال بکنت و اشانا بگلائیت، اشانا رد بدنت و اشانی زرانا بزیریت، تو گوش دار رب العالمین سبحانہ وتعالی قرآن پاک تہا چی ارشاد فرمائے اشانی متعلقہ: إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا۔ اشتا ہچ شک نہ کہ اشیا اے کار کو یک ظلمے، مردمانی زر وارتا، یتیمانی بیچارگانی، یک ظلمے۔ وہدے کہ انگا اے کارا بکن، یتیمانی زرا بوا، تو رب العالمین سبحانہ وتعالی ارشاد فرمائنتا کہ اش جاگہ ٹھکانہ دوزہ انت والعیاذ باللہ۔ تو اے چارمی سببا۔ پنچمی سبب کہ انسان انگا اے گناہ بکن تو مستحق بی والعیاذ باللہ کہ دوزہ داخل کنگ بی، بی دروگے گواہی۔ دروگیں گواہی، انگا انسانی انگا یک جاگہی برو و دروگیں گواہی ءِ شاہدی ءَ بدنت، تو اے انسان ہم مستحق انت کہ والعیاذ باللہ دوزہ داخل کنگ بی۔ حدیث تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی کہ سے ہنچیں قسم مردم ہستاں کہ آ رب العالمین سبحانہ و تعالی قیامت روچا نہ آیانا چاریت، نہ آیانا گوما حبر کنت و نہ آیانا گناہ چی پاک کنت اور آیانی واسطہ دردناکیں عذاب تیار کنگ بیتگ۔ پدا ہما سئیں قسماں چی یک قسمے پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمیں انسان ذکر کو کہ دروگ گواہی ءَ بوارت، دروگ گواہی ءِ شاہدی ءَ بدنت۔ تو دروگیں گواہی یک بلاہیں کبیرہیں گناہے۔ چی متعلقہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا بازیں حدیثے ثابت انت والحمدللہ۔ تو شاہد ہمشی کہ انگا انسان اے گناہ بکن تو اے انسان ہم مستحق انت کہ دوزہ والعیاذ باللہ داخل کنگ۔ و ہمیں وڑا ششمی سبب، ششمی گناہ انگا انسان اشیا بکن تو مستحق بی کہ والعیاذ باللہ دوزہ داخل کنگ بی، رشوت دیگ، رشوت خور۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائنی، چونکہ معجم طبرانی حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ الراشي والمرتشي في النار، رشوت دیوک و رشوت زیروک دوئیں دوزہ تہا، دوئیں جاگہ دوزہ انت والعیاذ باللہ۔ رشوت دیگ و رشوت زیرگ اے افسوس انت کہ بازیں معاشرت تہا موجود انت، لیکن انسان چی کن؟ انسان پہریز کن، وتارا چہ اے وڑیں گناہ چی دیر داری۔ تو اے چنانچہ ششمی سببا۔ کائیں ہفتمی سبب نیمگا و ہفتمی گناہگا کہ انگا انسان اشیا بکن تو انسان ادا مستحق انت کہ دوزہ والعیاذ باللہ داخل کنگ بی، الیمین الغموس، یک انسان دروگے قسمہ بوا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائنت، انچو کہ مسند الامام احمد حدیث انت، ہر یک انسانیا یک دروگے قسمے وا، یک فاجرے قسمے وا، اور آئی وتی یک براتی حق زو، آئی سرا ظلمی کو، آئی مالی وار، تو آ انسان پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ دوزہ تہا والعیاذ باللہ وتی ٹھکانہ تیار بکن۔ معنی کہ آئی جاگہ والعیاذ باللہ دوزہ انت۔ اشیا یمین غموس عربی تہا گوشگ بی۔ چی واسطہ؟ اشیا پمیشکا گوشگ بی کہ اے انسان وہدے کہ اے دروگ قسم وا، تو اے دروگ قسم انسانا گناہ تہا دور دنت، پدا ہمے گناہ والعیاذ باللہ انسانا دوزہ تہا دور دنت۔ تو اے چنانچہ ہفتمی سبب و ہفتمی گناہ۔ ہشتمی سبب و ہشتمی گناہ ہمش انت، انگا انسان اشی ارتکاب بکن، سرا عمل بکن، تو آ مستحق بی کہ والعیاذ باللہ دوزہ داخل کنگ بی۔ یک انسانے بغیر علم یا کہ انا ظلم بکن، انگا یک انسانے مردمانی درمیان فیصلہ بکن، بلکن چون فیصلہ بکن، اشکرا علم نے فیصلہ بکن، بغیر علم فیصلہ بکن، و یا انا اشکرا علم ہستے لیکن مردمانی سرا ظلم بکن، فیصلہ انتہا مردمانی سرا ظلم بکن، اے انسان ہم والعیاذ باللہ دوزہ داخل کنگ بی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائنت، انچو کہ سنن ابی داؤد، سنن ترمذی، سنن ابن ماجہ حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، ہما کہ مردمان درمیان فیصلہ کننت قاضی انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ آ سے قسمے گا۔ اشانی تہا دو قسم قاضیانی دوزہ داخل کنگ بی والعیاذ باللہ، یکی جنت داخل کنگ بی۔ ہما کہ جنت داخل بی، اے ہما قاضی انت کہ آ حقا زانت، آئی کرا علم ہا، پدا آ ہمے حق بنیادا فیصلہ کنت، تو اے جنت داخل کنگ بی۔ دومی قسم قاضی ای کہ دوزہ والعیاذ باللہ داخل کنگ بی، اے ہما قاضی انت کہ اشکرا علم ہا، حقا زانت، لیکن چی کن؟ مردم سرا ظلم کن۔ بیت کن اشکرا دو مردم اتکنا فیصلہ واسطہ، یکی شی نزدیکیں مردمے، یکے نہ یکے رشوت داتگ، تو چی کن؟ بجا کہ آ حق ہمراہ بی بی تو حق فیصلہ بکنت، لیکن آئی کہ رشوت داتگ کہ نہ ایشی نزدیکیں مردمے، ہمیشی حقا فیصلہ کنت۔ تو اشیا اے قاضی کرا علم ہستا، اشیا حق ہم زانت، لیکن اشیا حق کے خلاف فیصلہ کو۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اے قاضی والعیاذ باللہ اش جاگہ دوزہ انت۔ و سیمی قاضی ہمش انت کہ اے قاضی کرا نہ علم ہستیں، نہ حقا زانت، انچو مردمانی درمیان وسرا وت گو جاہلی گوما فیصلہ کنت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اشی ٹکانہ ہم والعیاذ باللہ دوزہ انت۔ تو اے چنانچہ ہشتمی سبب ء۔ نہمی سبب و نہمی گناہ انگا یک انسانے اشی ارتکاب بکن تو آ مستحق بی والعیاذ باللہ کہ دوزہ داخل کنگ بی۔ یک انسانے انگا اللہ سبحانہ وتعالی مسئولیت داتگ، تی دست چیرا مردم ہستا، سواء تو لوگ تہا لوگ واجہ ہے، دست چیرا تی جنین انت تو تی چک اولاد، یا کہ انک انسانے یک حاکمے، حکمرانے، آئی دست چیرا آئی عوام ہستاں، یک انسانے وزیرے، آ وزیر چیرا آئی داشتگیں مردم ہستاں۔ ہمے وڑا انگا تو یک انجینئرے ئے، تو ہرچ وڑینی ئے، تو ڈاکٹرے ئے، تی دست چیرا مردم ہستاں اور تو اشانی مسئول ئے، ترا اللہ مسئولیت داتا، انگا تو وتی اے مسئولیت تہا خیانت کو، تو وتی مسئولیت اے شریں طریقہ یا ادا نہ کو، اے کہ مسئولیت ترا اللہ سبحانہ وتعالی داتگا، تو انگا اشتہا خیانت بکنے۔ تو اشیا پورا مکنے۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحیح بخاری صحیح مسلم حدیث تہا ارشاد فرمائنت کہ ہر یک انسانی، ہر یک بندے اللہ سبحانہ وتعالی یک مسئولیت دا اور آئی وتی اے مسئولیت تہا خیانت کو، آ مسئولیت مکمل نہ کو، پورا ہی نہ کو، اشتہا بےایمانی وتی مسئولیت تہا، اشتہا ما شمارا گوشتے کہ درو داخل بنت، اے خاص نہیں حاکم واسطہ بس حکمران گا نہ، حکمران دست چیرا ما درو زانے عوام ہستاں، بلے ہو، اشتہا ہما لوگ واجہ داخل بی کہ آئی چک اولاد و جنین آئی دست چیرا انت۔ ہمے وڑا انگا تو وتی لوگ مسترے، ہمے وڑا انگا دست چیرا غلام و مولداں تو آئینی واجہ ئے، ہمے وڑا انگا تو یک وزیرے تی دست چیرا لہتے مردم ہستاں کہ تئی دست چیرا انت تو آئینی مسترے، و ہمے وڑا انگا تو یک انجینئرے تی دست چیرا لہتے مردم ہستاں، تو ڈاکٹرے تی دست چیرا مردم ہستاں، تو ٹیچرے تی دست چیرا مردم ہستاں۔ شاہد ہمشیں کہ انگا ہر یک انسانی کرا یک مسئولیتے ہا۔ اللہ یک مسئولیت داتا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائیں، صحیح بخاری صحیح مسلم گا، اے انسان وتی اے مسئولیت تہا خیانت بکن، اشتہا بےایمانی بکن، تو اللہ سبحانہ و تعالی آئی سرا جنت حرام کتگ۔ تو یک خطرناکیں مسئلہ عزیزان محترم، اشتہا باید انسان کوتاہی سستی مکن، مسئولیتاں تہا خیانت مکنے، بلکہ امانت دار بہ بے وتی اے مسئولیتاں تہا۔ و ہمے وڑا جنین آدم ہم لوگ تہا آئی گورا ہم مسئولیت ہستے۔ اگر لوگ واجہ ادا نہیں تو آ لوگ مستر تنی جنین آدم۔ باید انت کہ چک و اولادانی تربیت شری طریقے یا بکن، وتی لوگ واجہ زرانی حفاظت بکن، خیانت مکن بیہانی بے۔ انگا خیانت کو والعیاذ باللہ گڑا آ ہم ہمیں حدیث تہا داخل بیتو۔ تو اے چنانچہ نہمی سبب و نہمی گناہ۔ نی کائیں دہمی سبب و دہمی گناہ نیمگا۔ دہمی گناہ ہمش انت کہ دہمی سبب ہمش انت کہ انسان اشی ارتکاب بکن تو انسان مستحق بی کہ والعیاذ باللہ دوزہ داخل کنگ بی۔ یک انسانی فوٹو بکشی، ہر یک چیزی فوٹو بکشیت کہ تہا روح مان انت۔ انسانے بی بی، جانورے بی بی، بغیر حاجتا۔ حاجتا ما درو زانے چی انت، ضرورتا ما درو زانے، انگا تی کرا پاسپورٹ ہا، تی کرا شناس کارڈ ہا، تی کرا سی پی آر ہا، ایت لازم ہے تو تی فوٹو کشے تاکہ تی کار بی بی، لیکن غیر اشیا انگا کی فوٹو بکشیت تو جائز نہیں، بغیر حاجتا، بغیر ضرورتا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحیح مسلم حدیث تہا ارشاد فرمائیت، ہر یک فوٹو کشوکے دوزہ تہا انت۔ ہرچ فوٹوے کہ تو کشتا، ترا ہر یک فوٹوے سرا عذاب دیگ بی۔ اور اشی متعلقہ فوٹوانی گا یک فائدے ما وتی سلسلہ توحید تا والحمدللہ یک مکملا یک موضوع بیان کتگ، ہمیں فوٹوانی متعلقہ۔ اشانی حکم چی انت، کجام ٹیما جائز انت، کجام ٹیما حرام انت، ہر یک انگا فائدہ لوٹی تو برو ہما موضوع گوش بداری۔ سلسلہ توحید تا الحمدللہ ما بیان کتگ۔ بہرحال، ہاں، دگہ یک مسئلہ ہا، البتہ انگا یک انسانی فوٹو بکشی، ہما چیزانی تہا کہ روح منی، یکی درچک و مچی فوٹو کشیت، یکی کوہی فوٹو کشیت، یکی لوگی فوٹو کشیت، یا کہ نہ ہرچ وڑی چیزی تو فوٹو کشی، آئی تہا روح منی، وڑا ای جائز انت۔ اشی فتوا حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہما داتا، صحابی جلیلہ۔ تو اے چنانچہ دہمی سبب و دہمی گناہ، انگا انسانی شے بکن تو والعیاذ باللہ دوزہ داخل کنگ بی۔ نی کائیں یازدمی گناہ نیمگا، یازدمی سبب نیمگا، انگا انسان چوشیں صفت اختیار بکن، نی یازدمی سبب تہا انگا یک انسانی ہمیں چیزاں اختیار بکن، ہمیں وڑا بی بی کہ ای انی حدیث ما وانیں تو آ انسان ہم والعیاذ باللہ ای جاگہ دوزہ انت۔ چونکہ صحیح بخاری صحیح مسلم حدیث تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، آیا شمارا من مگوشاں کہ دوزہ مردم کایاں، دوزہی کیاں، والعیاذ باللہ؟ تو بندہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ کل عتل جواز مستکبر، سے قسم مردم پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان کو کہ اے دوزہی انت۔ اولی ہمشیں کہ شدید و غلیظیں انسان، اشکرا نرمی نے، رحمت نے، نزاں مستری کستری چیے، مردمانی گما نرمیا پیش نے، دائما تو گندے کوکار انت، دائما تو گندے زہر گپتا۔ نہ زان دیما منیگا گونڈوے، نہ زان دیما منیگا کماشے، نہ زان دیما منیگا جنین آدمے۔ تو اے انسان کہ حق دیما نرمی اختیار مکنت، وتارا شدید بکنت و بزاں کہ ما زہر گپتگاں، یا انا مردمانی گوما ہمے اندازہ پیش بیت، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اے چہ دوزہی شمار انت۔ تو باید انت انسان نرمیں انسانے بہ بی، مستی کستری بزان، مردمانی گوما، ما نہ گوشے زیادہ، بلے یک قسمے تی مسکرا مذاق بہ بی مردمانی گوما۔ نہ تو دائما سیریس ئے، دائما زہر گپتگے۔ اے یک شریں صفتے نہ، بہرحال یک شریں خصلتے نہ انسان تہا۔ دومی قسم پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ جواز انت۔ جواز کیا گوشگ بی؟ اے ہمشیں کہ شدیدیں بخیلیں انسان، اے بخیل نا چہ بخیل تریں، حالانکہ اشی کرا زر ہست، بلے اش چی کن؟ خالی جمع کن، وت زراں جمع کن تو اچ جاگہ خرچ نہ کن۔ اے بخیل دانی بخیل ہمیش انت، اشی انت جواز۔ تو اے ہم والعیاذ باللہ دوزہی۔ ترا انگا اللہ مال داتا، شا خرچ کن اللہ راہا۔ اے نہ کہ تو شا خالی جمع کن، جمع کنے تو باند روچ شرے کہ تو دنیا یلہ دا۔ اے زر تی وارثانی گا۔ تو یک کلداری برت نہ کنے گوں وتی گوما قبرا۔ باید انسان چیزا بزانت۔ سیمی قسم پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ مستکبرین، یک انسان انگا تکبر بکن، حق رد بکن، مردمانی گوما تواضع گوما پیش مہ، بلکہ تکبر اختیار بکن، مزن نفسی و غرور اختیار بکن، مردمان کس حساب مکن۔ تو دائما بوشی کہ رائے و مشورہ ہمشی کہ من داتگ، مردمانی رائے و مشورہ کس حساب مکن، بلکہ تکبر اختیار بکن۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ای ہم والعیاذ باللہ دوزہی۔ تو ای سئے قسم مردم 11می سبب تہا داخل کنگ۔ 12می سبب، 12می گناہ و آخری انشاءاللہ شما وتی موضوع ہم چیزا خلاص کنیں۔ انگا یک انسانی، سواء جنین آدمی بی یا کہ نہ مردین آدمی بی، ہما گلاس و ہیران کہ استاں، ہما کہ سہر و نگرائیگا ہمشا استعمال بکن۔ شان تہا یکی سامان کہ شما ورنت یا کہ نہ یکی شما آپ نوشاں، جوس، شربتی بی بی، چائے بی بی، یا کہ نہ ہرچ قسم ورگی بی بی، تو شما ہمے ہیرانان تہا، ہمے لوہیگ تہا، ہمے پلیٹ تہا کہ سہر و چاندی، سہر و نگرہ ہیران کہ استاں یا کہ نہ سہر و نگرہ گلاس استاں، انگا کہ شان استعمال بکن۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ہر یک انسانی ہمیشہ استعمال بکن سہر و نگرہ ہیران و گلاساں، تو بزاں کہ اے انسان وتارا مستحق کو کہ والعیاذ باللہ دوزہ داخل کنگ بی۔ انچو کہ صحیح بخاری صحیح مسلم حدیث انت، بی بی ام سلمہ رضی اللہ عنہا ارشاد فرمائنت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ان الذي يأكل او يشرب في آنية الذهب والفضة انما يجرجر في بطنه نار جهنم، والعیاذ باللہ۔ تو اے چنانچہ عزیزان محترم لہتے اسباب اتاں کہ انسانا والعیاذ باللہ دوزہ تہا داخل کننت، حالانکہ ایشیا چہ گیشتریں بازیں اسباب استاں کہ انسانا والعیاذ باللہ برنت دوزہا سر کننت، لیکن اے اسباب من چیا ذکر کتیں، 12 سبب و 12 گناہ، پرچا کہ اے عام انت و ہرچ ماحول تہا والعیاذ باللہ شما شان گندے موجود انت۔ تو شاید ہمشی کہ انسان وتارا چشیں گناہ چی دیر داریت تاکہ باند روچا وتی آخرتا برباد نہ کنت۔ و ما بزانیں کہ مئے اصل زندگی و ابدی زندگی آخرت انت و جنت انت۔ ما بایدیں ہما جنت واسطہ عمل بکنیں، جنت تیاریاں بکنیں اور ای وڑیں گناہ چی وتارا دیر بداریں کہ ہرچ یک گناہ انسانا بارت و والعیاذ باللہ دوزہا سر کنت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے مبارکیں ماہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدات۔ آمین یا رب العالمین۔ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدات۔ آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔